اونن سبا خدا سے دور رالے دا سے دور رالے دجال برازی او دجال بلوی بھی کرنا نہیں کئی اغبا مڑے جون دے کئی اغبا نابینا تا بینائی ور کئی دجال بلوی بلوی کرنا نہیں کئی اغا دجال زمین عزت منو چھ اغی تذکرہ پا حدیث مبارکوں کی راغلے دا اغبا دا حضرت عیسیٰ علیہ السلام دا لاسا قتلی گی او دا لوی فتنہ دا ذکر ناکل ویما دا کم مرگلی چنن سوا دا دا علماء و مخالفین پس روان دی زورت لکل ورکم دا دی منبری رسول نے ورطا ویما چھ تاسو سو میشت متواتر ہر جمعہ دا صورت کاف تلاوت کو کئی اللہ پاک بم دا فتنوں نے حفاظت کئی ذکر حدیث مبارک کی رازی سوچ چھ دا جمعی پورس بابن نئی سرا دا صورت کاف تلاوت کئی ردیس سڑی با دا فتنین اللہ دا دجال دا فتنین بے اللہ حفاظت کئی دا نن سبا چکمی فتنی روانی دی دا موتا تا چی رنگینی رنگینی اختاری دا پس تیجون باننی چی پردی چی نکی گرزی دا پس رکونو چی پردی لویانی گلی دا فتنی عمران خانیا زمین زتمندو دا خدای پسات میں نے قسم وی زمان دا ظلم آتا وی زمان دا ظلم آتا وی زمان دا ظلم آتا وی چی سوک دو صورت کاف تلاوت دو جمعی پورس با بندی سرکی اللہ پاک پیر دی فتنی نحی بازر دی دا خبر معقولا یو زیکی میں خبر اکولا دا اختر درین اور ازوا انتا یو زیکی زمان پروگرامو نمائیو اسی مجلس کی دا خبر اکولا خلق و خبر اکولے تذکرین کولے ما اور تین چاہتا دانوے ما چی دا پلانکے خدے ڈنگے خدے نا صرف یو حکیمانا اسلوب دا تبیانو ما یو سوچ دا تمخی تک دما یو خپل پکر دا تمخی تک دما زمان سوچ و پکر دا دے چی دا صورت کاف تلاوت کے نو دا ٹھولنا لوی فتنہ چی دا جال فتنہ دا اللہ پاک پیداغی نے حفاظت گئی نو دا اسنے چکمی فتنی دی دا دی فتنو نمم اللہ زمان گفتا سے حفاظت گئی دا خوڑی فتنی دی غٹا فتنہ چی دا جال دا باران بکئی خلق با موجنی بیتا بیرا جوندی کئی اغسر با جنت با خلق تخی جہنم با خلق تخی دا خلق چکنے نا بینا بی دا غسروں کی با بینائی راسی دا دجال پا کرنا مسرا ویلوی کرنامی با کئی باران با کئی مختلف قسم کرنامی با کئی سوناو چاندی با روباسی ملغلری با روباسی خزانی با روباسی اکو دیر لوی فتنہ دا او زمین جتمن مسلمان با پدا فتنہ کی گیری گی گورے مسلمان حفاظت چھے اللہ کی زمین جت مندو اگر اگر مسلمان او دامیو خبر یاد اساتے ہیں دا سنا چھے دجال براشی او اگر بستر والی لکر تبلیغینو او خلق کو بسی بگر دی چھے ماں سرسی روزہ والا گوائے دا سنا نکی خلق بنت تیاری دجال لخکر با پا دنیا کی دا مخ کی نموجود بھی امام مہدی لخکر با پا مخ کی نپا دنیا کی موجود بھی دا عیسیٰ علیہ السلام لخکر با دا مخ کی نپا دنیا کی موجود بھی عزتمند مسلمانانو ما دا خبروں پلا ما سرے اسڑے را روان شو ما تی مولی سے ما سرے گاڑی کی کینا زوان سرے گاڑی کی کینا ستن دا غخبن یو محبتو یو امین اوا ما توی ما سرے گاڑی کی کینا چیتا سو ما سرے لاش ہے زوان سرے گاڑی کی کینا ستما ما تا پدی لاروی مولی سے ما توی ما دا عمران خان سرے انتہائی محبتو زمازن کی قدرو خو ما دا صورت کاف تلاوت اور دا صورت کاف تلاوت پابندی سر دا جمیق پورس باندی کوما ما دوی دا اللہ پزاد دین قسم نیز ما دا جنہ دا عمران خان محبت اللہ دیس حالان کزا دا عمران خان عشقو ما دا غب پنارا باندی مینو ما زمین عزت مندو ماوی دا صورت کاف تلاوت شروع کو اللہ رب العزت دا دی فتنی نظمان نجات را